les adjectifs numéros. Bon, les adjectifs numéros, عندي cardinaux ou عندي ordinaux. Donc, les adjectifs numéros cardinaux, par exemple, on dit un exemple, باش نفهمو مليح. Un, هنا un راها en chiffre. Ça y est, راها chiffre. لو كان نكتبها en lettres, نكتبها هكا 1. Donc, هذه اللي نكتبها en lettres هي اللي نسميها adjectif numéral cardinal. Donc, كي نكتبها هكا بالرقم نقولوا ان شيفر. لو كان نكتبها اون لتر يعني بالحروف تولي كيما هكا. هذه ان هي هذه ان نسميها ادجكتيف نيميرال كاردينال. داكور. نروحو نشوفو ادجكتيف نيميرو اوردينو. دونك عندي ان، هذه ان. باغ اكزومبل نقولوا لو بروميي الاول. لو بروميي راهي ماسكولين. Le premier هذه هي adjectif numéral ordinal. Donc هنايا adjectif numéral cardinal وهنا adjectif numéral ordinal. Donc le premier راهي في الماسكولين. هي كي نحولها في الفيمينا تولي لا بروميير. زدنا لها الاو تاع الفيمينا. هي بروميير قبل لارتيكل هذا لو رديناه لا او فيمينا. Premier, زدنا لها الاو تاع الفيمينا وزدنا لها لاكسون غراف ولات لي لا بروميير. اذا راكم حاسين درنا خطره فاتت في لي فيديو اللي كنا نديروهم درنا الفيمينا تاع لي نون كي سو تيرمي با ار كيفاش نزيد لهم الاو ونزيد لهم لاكسون غراف. نشوفوا مع بعض هنايا لو دوزيام. دونك لو دوزيام سي ان ادجكتيف نيميرال ordinal. Donc, le premier, le deuxième, le troisième. Donc, le premier, ça devient la première au féminin. Andi, le deuxième, regardez, Andi, l'article défini, il touli là. Donc, le touli là, au féminin, bien sûr. Deuxième, le deuxième, la deuxième. Donc, يتحول غير l'article. La même chose. Le troisième, la troisième. Le quatrième, la quatrième. Le cinquième, la cinquième. Le sixième, la sixième. Donc, غير les articles اللي يتحولوا. Les articles définis غير هادو اللي يتحولوا. نشوفوا le dernier. Le dernier, شتولي لي le في الفيمينا تولي لا. في الفيمينا تولي لا. dernier هي اللي تتحول تولي dernière. زدنا الاو تاع الفيمينا وزدنا لاكسون غراف. دونك شي تتحول في لي ادجكتيف اوردينو. لي ادجكتيف نيميرو اوردينو تتحول لو بروميير تولي في الفيمينا لا بروميير و لو dernier تولي لا dernière. و لي زوطخ يقعدوا كيما هما غير لي زارتيكل اللي يتبدلوا. Donc, le dernier, شتولي لي la dernière. Le ولت في الفيمينا لا. dernier زدنا لها الاو تاع الفيمينا وزدنا لها لاكسون غراف. او تاع الفيمينا ولاكسون غراف. فوالا هاد لا فيديو تاع اليوم سيتي اون سامبل اكسبليكاسيون. ان شاء الله تكونوا استفدتوا باش تفيدوا ولادنا وولادكم. نتلاقاو الحصه الجايه مع فيديو جديد، حصه جديده ودرس جديد. ما تنسونوش باللايك والدعم والاشتراك. سلام.